دي تيك توك زي غرا سلميت ولي ميد غلا يتشور تيك توك اجيتي ماشينين سايكت فييد داكي شو تسيقي بيبليسيتي نادا شو اد لايف قال ويدي قنو من خدم من تيك توك صحفظي خدمة نكوسين غارة ايدي قر انفايت هوست تو جوين الزولة سونيا سلام ربح النو صفا جمال جمال الزول الزولك في اللون كون ولايدي توالين داكي عقلي توالي توالين ديك التام زورو تاع خدمه لايف دي تيك توك وكنا نمسفهم الساقي دام زوارو كراد صباح وفيق دي تيك توك إنا يد زمر دا تخدم هاد اللايف ناصر جا نروح نعرض أنا والي ما قلت سيدة تنغلا تاقيد لاشانينو سونيا يتحمد أوفيسيال هكا سونيا يتحمد أوفيسيال تاقي ناخد واقي إيد تيك توكي واقي مي مني ما نخدم لايف دي فيسبوك كانت قصير سر سداك وخا ما يهوايات اللايف هو مزوار وتبغي بقى تصابوطيش سوالا فاطمة مسلوب صابوطاج سوالا هاتا صبو طرت مزوارو تنتز نغد اللايف مزوارو تيك توك ثنايا صارجو تشك تشك سيات تشك سيات هالي هادا ويلي بي فاطمة شمدة دا ويلي بي فوالا نكا قلي تزالا ساعة 50 لي رونديفو ساكي دونك لو كانو تخدم غا اللايف سورا وسعو غا الوقت هاتي تخدم عطي شكي جمال جمال الله يبارك اشو غرة ودت فيني نارا اسمه وننون جمال جمال 54-85 تام الحات روح على تيك توك اود كان والع ودا الزرق دال تيك توكين هاته تيك توكين واجي ورانسار سويب ايه ثوالي او تسوي بضارة اتا نغاون تسوي وطابوني يا فاطمة الله شاني ون تيك توك الوغ انبوكس اكتيفيتي اكتيفيتي واقي لي زاكتيفيتي نمحميني سيرش سونيا اي تحمد انزر هاني غاون تسمحتاغ كهنا قلاغ دي جديد ندي تيك توك ونسينا رام كي قلحوه سما كان هاد السلايا لي فوطو هاد السلايا شيرشي ريشيرش ريشيرش ارجو يوتيليزاتور ايه تقارنو لي شوكين كونيكسيون ريشيرشي يوتيليزاتور يوتيليزاتور لاشاني ون تيك توك نكيني تاقي مثلا ندي تقلب هاي دواليد هاكا الزول كادري كاد السلامة انو واقي ديك تبن بونجور سونيا ودولار يا زيدك فادو انك مقار سونيا ودولار يكتش دا شوك ولا الدينار وتسعي ضرا نوريا 388 بونجور الزول يبغى ديالي علي الزول الزول الو ها ماتش تاب وانا ستارت مي ماتش واو الو بدا ناتي كوني هلو كيف تابي هوز ذيس او هي از نوت هير حسن الو ام في سلاي دينور دري غنبي اشو اللغة لا تهضر ذكا ديه دي وانت ولا مني غندمي البنت واخد غاد انا كيش اين الغاشي تورا انت الطبا الفوركا فوركا من اللازم نقول معا انا بنيانا قد لك دق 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 الو
واجي وري غير نسيتي تاب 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 يا فهمنا تعالوا تعالنا شو لغة تجي يا غير ترويج علي اتاي صب وحدس او سينا ده شو قهد درويجي نيغا ودنكينيا سبو جديد اغليض ذي تيك توك يرنا غثان يلحو وحدس الو بونجور سونيا يدنا نورا 388 وقي نيد بونجور سونيا دولار كادريكا دزول النيم تير صاصينا سونيا حضرك نغنتيها Sunshine 1994. Vous avez oublié la poli. C'est quoi la poli? Arabe, qu'est-ce que j'ai oublié? Na Rachida. Bonjour Sonia, ça va? Les baisse. Vous avez oublié la politique. Ah, politique, n'jeti wi di sizmeren. Hna khatina. Dihshkoulen, Sonia, dihshkoulen. Lesh politique, est-ce fin khdem le politique? Mazalou dilou lnara. Rabhno, ou lesh? Rabhno, vous avez oublié la politique. Sunshine, 1994. Tes yeux, tes assassins. Shunedan. السيم نغاكسيم الزول أسلامة سارة الزول كم كابيل تشاو بلي لي كاغوت جاك تيك تش مازالو روح غير اصلا مارشي داكوغ كنوي كتاوين المخ نوين دا دا المخ دا كيكتي لي ماشي كسروال لا كاغوت مدن خدمنيس لي غيتوال خدمنيس الدوا خدمنيس الفاضور دي منسي كنوي خدم ستانديوني هو Alors, et toi, tu es une star, 200 euros. Sab, ou l'air de la star, ou l'air, n'est qu'il n'y a mire. Est-ce que de l'oulard, il m'a qu'il m'a halluciné, tu le sais, c'est rouéliste, d'accord? Alors, roh, va dire. Kamel Sandro. C'est ça. Kamel Alessandro. La hiberic, Tamil Hant, Yerno, c'est un bon cœur. Merci, Yegma. N'est qu'on y d'être bien. داكوغ نتا من سلاخرت نتا من سلموت فوالا ماسي إدريس لي غيتوال كان وي هكا غاوندان غيتوال فغي غاداون تيدفكا غاساكي دان غيتوال تافم لغيزولتا ينس دون زان موا ماكسيموم يزمرا ديفا غاسا أما كان يزمرا ديفا غازكا دون زون سومان نو دون زان موا شتادور يدينا وورر تانكيو الزول دي بلجيك ميراد 03 ميراد دي مينا دي زد 03 صحيت ودموس باب كان كابيل انك ما قار سعي ودموس باب والو دميك دي المريك تشيني ولا دا حداد وثي تسقي مراوي ثارو طولي صاب برافو ثاني ميرث علي فوالا هاته تاكيتي كلتم زواروتي تخدم اللايف دي تيك توك تاكيد لاشانينو لي شانين نظن عندي تواليم لي فيديو ينو دي داك ماشي دن كيني اقلاغ دي انوي دي سوثرنا ديالي اللايف الا انوي دي سوثرنا ديالين او البروبلم وقاد غاكوني دي الساليغ ادعو قاغم كاكون صبخ فوالا مزري غرا امي كوني تساليخ ان توكا ثان ميرتي وك يكون ويك تمنن زوين خدمه يكون وي تبعان اكريس مارش الو تي با هاي بونجور الو وي بونجور سا فا سا فا اي توا الو لو سامدي الو لو سامدي سا سي با بيان اي توا تو ابيل دو De la France, je suis à Paris, moi. Et toi? Ah, d'accord. Moi aussi, je suis à Paris. Ah, plus exactement où à Paris? Qu'est-ce qui nous font cet honneur? Comment vous retrouvez dans ma chaîne? Ah oui? Comment vous êtes-vous retrouvé ici? Comment vous avez atterri chez moi? Je pense que ce n'est pas une simple invitation, non, je pense. Invitation? Je ne t'ai pas invité, je ne te connais pas.
Bah, je sais pas comment c'est arrivé alors. Comment? Je sais pas comment c'est arrivé alors. Moi non plus. J'ai reçu une invitation de quelqu'un qui voulait intervenir. J'ai accepté l'invitation. D'accord. Alors, qu'avez-vous à nous raconter? Votre prénom, c'est Chris, c'est ça? Exactement, moi c'est Chris. Chris. D'accord. Que faites-vous dans la vie? Alors, ici, c'est moi qui pose les questions. Y a pas de souci, ça me dérange pas. Oui. Alors, vous faites quoi dans la vie? Ben là, je suis en instance de création de mon entreprise, d'une Eh bien, entreprise. super. Entreprise de sécurité, de ménage, c'est ce qui marche en ce moment. Sécurité Entreprise incendie, oui. de sécurité. J'ai une forte connexion. Ben oui, j'ai remarqué. C'est cool Alors, vous ça. êtes de quel pays d'Afrique? Je suis originaire de la Côte d'Ivoire. Je ne sais pas si vous connaissez. Très bien, oui, je connais la Côte d'Ivoire. Super. Dites-moi, chez vous, Oui. vous faites des rituels d'amour, des rituels pour trouver un travail, pour immigrer? Vous Ben croyez en non. ça? On Non, appelle moi. ça les gris-gris chez vous, je pense. Non, mais moi, je ne fais pas ça. Moi, je suis carrément chrétien. Je suis 100% croyant. Du coup. Vous êtes chrétien, oui, même les chrétiens font ça. Bah oui, en fait, je ne sais pas de quel rituel il s'agit. Un rituel, par exemple, pour réussir dans la vie, il faut jeter l'eau de rose. Pour gagner 1 million, il faut prendre une feuille de laurier, écrire richesse. Je ne sais pas moi, est-ce que vous croyez à ça? Vous avez ces croyances chez vous, non? Oui, ça existe pleinement en Afrique, ça existe. Mais moi, personnellement, je. Pas que je Il n'y a pas crois qu'en pas. Afrique, ça existe dans le monde entier. On les Bah a oui, vus mais chez comme nous. moi je suis africain, comme moi je suis Oui. africain, je dis ça existe chez moi. Voilà. Après, pour les autres, je ne sais pas trop. D'accord. Et quels sont les rituels qui sont puissants chez vous? Bah je ne sais pas, comme je vous ai dit, je ne m'intéressais pas à ça. Je sais que ça existe. Même quand vous étiez jeune? Même pas. Moi, j'ai été élevé par une famille de chrétiens, moi. Je suis depuis bébé, je Pardon. suis chrétien jusqu'à maintenant. Pardon, est-ce que c'est vous, Chris Marshall? Oui, c'est moi, Chris Marshall. Ben, il y a une autre invitation qui me dit invite you to a live match. Vous m'avez Ah ouais? invité à un autre live? Invite l'autre à participer. Bah non. Ben, c'est ce qui est écrit. C'est Alors, je vais bizarre, hein? décliner. Oui, je vais décliner. Moi, je connais pas, je suis nouvelle à TikTok, sur TikTok. Ah, d'accord. OK. D'accord, c'est mon premier live. Ah Alors, ouais. bienvenue à toutes et à tous ceux qui veulent, toutes celles et tous ceux qui veulent nous appeler. Du coup, vous êtes voyante, c'est ça? Je suis pas voyante, non? Ah, mais d'accord. Je ne suis pas voyante. Vu vos questions, je me suis dit que c'était. Vous étiez voyante. Pourquoi? Vous voulez voir votre avenir? Vous voulez avoir des prédictions pour l'année 2023? Non, c'est vos questions qui m'ont fait penser à. Non, Qui m'ont fait penser à. je parle de ça. Je vous ai posé ces questions parce qu'il y a des gens qui ne croient pas que les rituels existent, la médecine traditionnelle, les astuces de grand-mère. Ils disent que ce sont des gris-gris. Alors, c'est pour ça que je vous ai posé la question. Bah non, moi après, je suis pas bloqué, quoi. Moi, j'ai mes croyances. Je suis religieux, je suis chrétien, j'ai mes croyances. Mais après, pour les Vous autres, croyez en Jésus-Christ. Alors, je vous pose une question. dites-moi. Qui est la femme de Jésus? Jésus n'a pas eu de femme. Je suis désolé. Ah, ah, ah. Alors, vous dites que Jésus est Dieu. Oui. D'accord? Et nous, on dit que Dieu n'a pas de femme, n'a pas de mère, n'a pas d'enfant, n'a pas de frère, n'a pas de sœur. C'est ça? Je vous écoute. C'est ça ou c'est pas ça? Bah oui, c'est vous qui le dites. Moi, Non, après, je sais pas. c'est pas moi qui le dis, c'est tout le monde qui dit que Dieu n'a pas de femme, n'a pas de sœur, n'a pas de mère, n'a rien. Oui, D'accord? parce que Dieu est esprit. Alors, Jésus-Christ, c'est le fils de Marie la Vierge. Oui. Tout à fait. Oui. Marie, combien d'enfants a-t-elle eu après Jésus? Après Jésus, je sais plus. Franchement, moi, je ne suis pas. Je ne maîtrise pas. Je préfère vous dire la Non, vérité. Je ne Marie maîtrise pas s'est les mariée écritures. à Joseph et elle a eu d'autres enfants. Oui, je sais.
Ce qui Mais veut après, dire le nombre, je ne sais Jésus pas. a des frères et sœurs. Oui, il a des frères et sœurs. Alors Jésus n'est pas Dieu, car Dieu n'a pas de frères et sœurs. Attention, attention. Les gens ont tendance à mal apprécier les choses. Je vous rappelle que Dieu est esprit. Oui. D'abord, Dieu, il est esprit. Et vu qu'il ne pouvait pas venir sur la terre en tant qu'esprit, il a préféré se mettre. Voilà pourquoi on dit le Verbe s'est fait chair. Rappelez-vous, dans la Bible, c'est écrit au début, au commencement, était la parole. Et la Oui. parole, en réalité, c'est le Verbe. Donc, quand Jésus, il est arrivé sur la terre, on dit le Verbe s'est fait chair. Il s'est fait Oui. chair parce que sur la terre, il y a les êtres humains, on est chair, on a fait des chairs. Donc, il était obligé de se faire chair. Et comme il s'est fait chair, il s'est fait humain, Pour il fallait qu'il apparaître soit aux personnes justement sous sous la forme forme d'une humaine. personne. Voilà. Exactement. Et comme il a apparu sous la forme d'une personne, il fallait qu'il vienne au monde de façon naturelle, de façon humaine. Et c'est comme ça qu'il a eu une mère. Oui, c'est ce que j'ai compris aussi. Moi, quand ils ont dit Jésus est Dieu, je me suis dit Dieu a apparu à son peuple sous forme d'un être humain. Donc, Dieu est descendu pour nous parler sous forme d'un homme, c'est Jésus. Puis, Jésus s'est marié. Et il Jésus a s'est deux marié. enfants, et j'ai la preuve. T'inquiète, dites-moi, c'est quoi la preuve? D'accord. Des recherches ont été faites. Si vous partez au musée, il y a des chercheurs en 2012, ils ont retrouvé, ils sont tombés sur l'Ancien Testament et ils ont remonté dans le temps, dans l'histoire de Jésus, et ils ont trouvé sa femme et ses deux enfants. Les chrétiens nous cachent ça. Pourquoi? Parce que si tout le monde commence à dire que Jésus a une famille, donc ils vont prouver que Jésus n'est qu'un être humain, alors ce n'est pas Dieu. Et là, Bon, ils vont fausser tous les calculs. ok, ce qu'on va faire, ce qu'on va faire, nous, à la base, les chrétiens, on a une référence commune. Et la référence commune, c'est la Bible. Et je pense Oui. que chez les musulmans aussi, ils ont une référence commune qui est le Coran. Si aujourd'hui, vous Non, voulez me moi, quand convaincre, je lis le Coran et la Bible, ils sont similaires, ils sont identiques. c'est ce que je J'ai dis. lu le Coran, j'ai lu la Bible. C'est les mêmes textes. Même la C'est ce que je Torah. dis. La Baqara, Sourate al-Baqara des musulmans, la vache, c'est les Genèses. Genesis. C'est la même chose. D'accord? Moi, ce que je veux dire, moi, ce que je veux dire, si aujourd'hui vous me dites quelque chose sur la religion chrétienne, il faut me montrer dans la Bible, parce que la référence, moi Oui, aussi, non, on le maintenant dit. je vous ai ici, je Dans la sais qui vous Bible, êtes, je veux je vais vous avoir. envoyer les références parce que là j'utilise mon téléphone pour le live, je ne peux pas l'utiliser pour aller chercher. Je Oui, vais mais vous est-ce que c'est des envoyer références toutes bibliques? les références. Est-ce que c'est des références bibliques? Public, oui, elles ont été D'accord. publiées, elles Je ont les été publiées, attends. elles sont sur le net, elles sont sur Google. Donc, vous savez ce D'accord. que vous allez faire? Vous tapez sur Google. D'accord. La femme de Jésus, la femme et les enfants de Jésus. D'accord. D'accord? Et vous D'accord. allez retrouver les articles, les numéros de page, les photos, tout ce que vous voulez. Vous êtes de quelle religion, vous? Comment? Vous êtes de quelle religion? Moi, Oui, je vous êtes crois athée, c'est en ça? Dieu, le Tout-Puissant. Stop. Moi, je crois en Dieu et tous ses prophètes. Tous à la fois. Je suis juive, je suis chrétienne, je suis musulmane, je suis tout ce que vous voulez. Non, parce que moi je veux rien du tout pour vous. Ouais. Et vous Oui. vivez, attendez, donc vous vivez dans quelle communauté au juste? Parce que quand vous me Moi, dites vous je êtes vis juive, pour moi, ma communauté. Moi, le Dieu auquel je crois, c'est le Dieu de toute l'humanité. C'est le mais Dieu c'est. de l'amour. Le Dieu de la paix, le Dieu qui a créé tout le monde égal, d'accord? Tous les gens sont égaux. C'est celui-là le Dieu auquel je crois. Je crois en l'univers. Moi, quand je prie, je lève ma tête en haut. Je la mets pas par terre. Nous aussi, on n'est pas Voilà. la tête par terre. Voilà. Moi, je crois en tout. Je fête Noël, je fête Hanouka, je fête l'Aïd.
Je fais tout. Voilà. Ok. C'est mieux parce que, vous savez, le sujet de la religion, c'est un sujet délicat. Oui, un sujet justement. Vraiment, vraiment, vraiment justement. Délicat. Vous et suivez ça, quelqu'un, souvent... puis vous vous réveillez le lendemain, hop, vous trouvez que tout est faux. Non, pas que tout, c'est pas que tout est faux. Chacun a sa façon de définir. Les gens aujourd'hui ont leur façon de. Chacun a sa façon d'étaler sa théorie, d'étaler ses, oui. ses pensées. Il a ses arguments. Moi, je le dis toujours, je me garde de débattre avec qui que ce soit sur la question de la religion. Parce que moi, franchement, à ce niveau de ma religion, non, moi, quand je pose des questions et je m'engage dans un débat, c'est pour apprendre et pour mieux connaître les choses. Pour avoir un better knowledge, comme on dit en anglais. D'accord? Ok, est-ce qu'on aborde un autre sujet? Comment? Est-ce qu'on aborde un autre sujet? Parce que le sujet de la religion, franchement, moi, ça me fatigue. Oui, non, moi, je parle de tout. C'est ça. Alors, je vous remercie pour votre intervention et votre participation. Je vous en prie, c'est moi. Bonne journée et bon samedi. Allez, vous aussi, bon week-end. Au plaisir. Hein. Merci. Au revoir. Au revoir. Au revoir. Au revoir. Au revoir. Salut. Je ne sais pas comment vous faire. Attendez, je vais vous. Vous deux quitter parce que je ne sais pas comment on utilise ça. Je suis nouvelle. Attendez. Ici. Attendez, je vais faire. Tac. Oups. Comment faire? Alors. Voilà, il est parti. Alors, les rituels Ken et Zul de Belgique, Mina, Water, je t'adore. Sab, Martin, TikToker, Stoufad. Oulad, que tu y te vends, Stoufad. Zul, Flem, Kemel, Mazir, Stoufad, Mok. Tish qui Stoufad, on est qui n'est pas là. Sima, Vida. T'es venu en France. Oui, je suis en France. Water, Allah Iberek, Allah Islamek, Destin, Kabil, et Jeannette, et Mert. Water, je t'adore Sonia depuis la chaîne de Merci, la Islamem, Sonia la chaîne de Tmout, Sonia en TikTok. Il a quand même 12 semaines. Hattar l'aqal ou ghanner de Firtura. Dishab Shaknik Serwetet. سونيا مو قردون شاهي هوايه لو كان سعي غاش بوب إيه راخد ماغا قردون والله ماشو حغاس عني دلعي با قردون يما كنت خذي مارا قلت ما كنت خذي مارا سونيا مو قردون عليه انوا واقيني تبهدايل تشوفي بوغ اشا ارول حادرة تخلعض حادرة ذاك دفاض قيض شمثة كراميل اكمي كسر ربي ان شاء الله هذه زوير دقيق بسم الله الرحمن الرحيم لي بارازيت اكيني يشمتيك مربويا الشاه يعجبيني كيني يا خسعي غير كاز سعي غير لافامي سعي غير راويو ابا الشاه يهوي يشمتي يخدمي اكنيس يهوى ذنتي يدي خلقد ارجو اغيولا كيني بلوك على الراس الوالدين يكتيني ذو خامن جديك ذو خامن جد مبابا سنين بابك بلوك ريبورت ولا واقي سنة غتخدمة أرجوك أنا أدي ستوفو تيك توك بلوك جد نون يون يون ولاش أباطي مع تيك توك يتواخد من رقمات ألوغ عليه جيه دابور ديبلومي دسن ويجي الوغ نوا ويجيني حتى نشقعني يديك وشاب شاق ننسن بلوك كونفيرم نوا ويجيني بلوك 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 عليه ثورا نبلوكي الوغ هاتا بلوك أرجوك أن نواني ظني ديوران بوكوا أوتون دو ميشونستي وزري غارة وزري غارة تشوفي
Le fort pour la réussite. Je fais ce que je veux, ça te regarde pas. Je fais ce que je veux. Wali, كان يمات وين داشو تخدم. روح تولي متي يماتي وين داشو لا خدمت. سابرينا الزول bienvenue sur TikTok. الزول c'est mon premier live sur TikTok. اشكو حدا زكوار معليش معليش فاطمة جيجا جيجور تاع اكل اسقرا فاطمة تنزات طانيث تصا الو زيزو بونجور وي جي فيكو يا رئيس حميدو جو سوي ني يا رئيس حميدو دانام وي C'est Sonia Itmed de la Pointe Pescade, c'est moi-même. J'étais pas comme ça à l'époque. Hein? Alors, qui encore? What's going on? What's going on? Alors, Sonia Itmed d'officiel. Un moine sardine. Les gens ne les bloquent pas. Eh, un moine sardine. اشغل جون لي بلوك با داش اش نخدم غير ارجو كي دا غني غن بلوك جديد ميوت اي بلوك ايه او جو نسي با بوكوا سي لا ميشونسيتي غراتويت في سو كو تو فو نيكوت با اوكي هو كي يقارن كان تشكنت شو قاعد يقجاني سدا غني Liberté d'expression. La liberté d'expression à Bernard Kohl. Medvkov. Un sujet. Medvkov, une opinion. Medvkov, le raïs a le ma'na. Mais je me suis dit que je suis dit que je suis dit. Mais je suis dit que la liberté d'expression. S'il te plaît, Salie. Demain, qui est-ce que c'est une rare amie, Abbas Nina. امكي راك متسالي غنينا بان شي با ما ديش كاع لانفيتاسيون ابري كيني جاكسبت كيجي شي با امكي سالي مدن كوي داك ديو لي نير ثورا زنوتني دي سولي انت روح تقبايليت روح ريتيد اون دي اون اوبينيون ماشي ان اوبينيون Ton opinion, oui. L'opinion, oui. Mais quand deux voyelles. D'accord? Quand il y a deux voyelles, il y a des défaillants, il y a où ça te saute. C'est comme ça. Une opinion publique. Mais comme l'entre deux voyelles, U, les coups de O, le E, N, il t'effuie. Alors, accepter. Comment j'accepte? Une tiède, comment accepter? Elle est cette connerie. Manette, je sais pas. I don't know. Oulèche, il la reporte mute block. Oulèche, j'aime qu'elle se lire à live. Elle est cette connerie. Les perroquets, comme le cas, je suis en D'accord? ولا تمرافط تعرفت تعربوبت الجيرواز تامريكاني تحركت تو سكو فو فولي جو مون فيش شلع عاد نكيني وشلع غارة هاتا دونك دواكيني إيد فيسبوكي وماشي فيسبوك واكي تيك توكي اوكي Wagi TikTokino. Alors. Reply. Pin. Translate. Mute. Block. Report. Cancel. Oula, j'aime quelques mites salaires. Guest. Alors, l'entelette à Branadeline. Voilà. Nina. Oui, salam Sandia. Ça va? Tu vas bien? Oula, salam Nina. Ah mec, ça va, la baisse. Ça va, Yamine. Là, ça va, je suis là, Mohamed. Wallah. Il s'est le mec, mais il n'y a pas de temps. Ça veut dire que je m'adresse TikTok, il n'y a pas de filtre, il n'y a pas
أما الزراين يتزيع زراين بياكم يلفو خاطي الشبحات الهات شبحات الله يسلمك صوزي حمي العمري الأختام تحبي إنكين بقيتها تحبي حكم مرض قرطة يبطنيين وتم ضرسي بطني مني خاطي خاطي نكنيني بطنيين نكنيا كمي تبضني ايه الله يبارك ايه بارك فيك غادي نفع كويس البركه ان شاء الله كمي ذا وين نعم ما مازال سوري سوري تبدا لا كونيكسيون تو على سمكاني تقعد يمانيش هابياني مالا امي نعم بياني هي الحمد لله نعم ياك فاش تبغي تنمس أني تبغيت كان هضر كان ني قال له سير دي وكنا نخدم مغ الريتوال يوي داكي بغانا دافن الخدمه ناغي ديك حملن مدن نوت نحمل نارا وكنا دو غانا تنحملن فوالا حل ساعة حبيب تبغاتي تنتي تكلي خاصهم بعدا ديرول فوالا دونك في خدام كوير دات خدمة الريتوال إمي ديكش مني مزورة إني كل يوم دا شو ديت مسلاي إني أسال حنا نكمل قصر أنجي الريتوال أثنا وين اليوتيوب يا ها توسقى معليش معليش صحي تتصى تصي وليم كمين داكوري مالا صحي إيه ما معليش أبوني إيه ما معليش شي عغم دش حالينا امي كوسين غارة كين الميدة سيدي شمتا هات شمتا وإذا كني هيك ميك ميد زيت ورا مرة ثانية تفكت ذي اللايف كشما وإذا كني مديت شيعين هات شمتا خم هات شمتا كار تيك توك تفت لي زابوني نيا أكسي بتي كار عطفت شيعين مد بزاف وتقبل ترى كوسين غارة هذا السنة كوسين غارة كوسين غارة تجد تيك الكلام زوار وتيد خدمة اللايف زي تيك توك لي فيديو طوحيني بنو مغسلة يا دقيقة على مدى ثلاثة دقائق في ذاك دابا نحسنت ومن بعد تكتيد لي نوتيفيكاسيون بلي كلان لي كومونتير مي ما راه كليكي غدوالي غود تفغى الشباك ويدفغ نارا داكور واش قاري مالا يعطيكم الصحة المهم معرفة الخير إن شاء الله إن شاء الله صحيت باي باي تفيك السيفان روح لي لهنا داكور باي باي وشي نارا ما كان كي تصبوا ينمد المزم رضي تصب ما تاخر هاجي كانت تصغوية غادي يروح صحيت سامي جاز انا عدي ثاروسي ول النظام عليه صح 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 زول عسلامة الزول فلامة وكما عسلامة كمي غوالة صبايك ميني اسكو تضرب عليك ساعة غاب كوميم أمي شي فريمون كونتونت العسلامة مصحيت ولاد نكيني فرحة غطاس طاس سلي غي صوت نونسة اي غفتك سامي خيوك الله يبارك عقليك مزيميشي عقلي تزيو زومين كذا اللي سمورتي بدي تبيش كيف زايا الله يبارك الله يبارك انت الجهة دي ميشلي ازري غزين دي ميشيلي تخمي ما روح دي الزينة رايت وكال ناس يوسف الله يبارك خيار الناس كما عزار بسونيا أسونيا فنعم Je vais te passer deux messages. Youn, de la part de maman, elle t'aime très bien. Elle toujours a le voix tes rituels. C'est l'imam filet, ça passe, ça passe. C'est une telle mère. Plusieurs fois qu'on fait les rituels, il aime ta filet. Ben, alhamdoulilah, à tard de voir les rituels. Attention, Zara. Mais il y a le qui, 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 أتمنض مودي في غران أتتعوز شوية ماك نقار الوسواس من قرا دوي داك قد من غيتوال وزن دي في غارة إلا قد شوشن سوا من دي الملح إلا قد كسن الكارمانسن إيق توخد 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 يركل
الا قد خدم من الزيت والزمور د الملح تحكو النقي ما ننسن ومن بعد تسلي النسوان ابخي كل شدي قاعد نعم انت باري جا بلوزيغ فوا كان خدمي كان تخي بيان اي تو زغا اسكو زمرك ميت كونتاكتي ديال بيريفيح ولا كيما فيهم التخيكا كيني اسكو زمري دار ابوني وكان ميدا هضره نيغ تسقلي نو سين غارة مشي نخدم ما ياكي مي ماشي داغفل نورمالمون كمي دافا دي ان بوكس ياه هادي لا بواط مي لو كانت كليك هذاك في النوينو فواز ما تابوني زعما اللي دار ابوني مي تلقى غير ميساج مش كيد في النيميرو اللي مقل بريفي كي مي تكونتاكتي سور واتساب نار داكور ميم بور فو بيي اي تو ماشي شغل ماشي حاجه اللي كان هذاك ماشي داغفل ماشي داغفل ماشي وي داغفل صحتك او باتي ده الشيف وعارك بحاجة بيوي حاجة اللي معني ما تفتت صافي بليزي والله هاتا سونيا ما زلت الحومة مزكني تحتف فعلا زوندا وي بس كي انك قروي وداين يفيق العقل اللي روح وليش شد يقيمن لو الى قدارو باش كنا نشوفوه ايه باتي ده الشيف وعارك حاجة بيوي صحيتي هي دان ميرتي ما فيش غير الكونتاكت باي باي مرح باي باي روح دي لهنا عشان كل نظام انا عديت غير مولود الزول اثني روح مولود يرول سمرا سمورا انولي الو مولود يرول الو الو صباح الخير السلام سونيا سافا لاباس فيني لا لاباس الحمد لله ولا هذا في وش الحاجة كان بغا ما ربي هذا الزراغ إوا شو كما رقمن إوا شو إوا شو كما رقمن تعجب ضاسن أذ قيمة ندير لايف وسن تعجب ضارة أذ كيتين اللايف سيتو ومن بعد أنشتاي صاغست الحاجة بنادم أخويا أنت تاكي تبغى تعيش وخوني واش دخلكم يا أنشتاي زيد أمدينا يا رحاي وأنشتاي يا رحاي اخويا اللي هير اللي هير تبعي واللي هي غير روحها تروحو يوشو الرقمات يوشو كل يوم ندعي عسي ما سيدي عسي ستما سيدي عسي يا ربي يا رحي وانشتا اي با ام ديني قارن داين يخدمو فالكو يكشوكو وإذا كيف ايه فوالا لو كان ادكا غدوا يوكتك سني حكول مني طب ادك سغسنا غرو من سن شرني غيخدمني سكراب سي كراف سي بور سا نقيم ذي نقورا نقوم نتقدم نقيم ذي نقورا توجور ذي نقورا كل يوم ذي ذهود العمر يسالي ذهود وخميس ما يسعي ما سنتيعس ما يسعي ما ستيعس كل يوم ذي ذهود خميس رحاني لي كومونتير والله رحاني لي كومونتير جم سترونكي لا ركوالي ضمتي تطيح نمكر جبن دينا ركوالي تصرف ايو دي جم سترونكي يبغى تيني يماس الناس كيفني دورو وسم تضارة دا شو ميد الحداقة دا شو ترفقا دا شو دلغيستي عبدو نكيني وكي تريبوندي غارة باسكو كثر بارا يماك هلون كو كثر نكيني ماشي مني نكي تربي يما وكي تريبوندي غارة عبدو اوكي عبدو اوكي نكي تربي يما وكي تريبوندي غارة شو يثني التورا تشوفوا نو يرنا لندي نو ويداك يكرهن يكتسمن ويداك دا شو ما يخدمن باوي باوي كل يوم هذه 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 استماس ردت مني علي ريكوندي ولا كل يوم هذا سي استماس سورة توسي الدار سونيا تخدم دي كومونتير يستماك هاتا سنتي فرونت كيلكو باغ يما كنا كيف كيف او عسى خامن وانا فرس دعس سونيا نعس نكيني نعس وايض نعس وايض ميسي غاف نيفو با اقسم بالله غير نيفو با با هي بحريم في غمد نكني نتاكد دواء نكني توالي نتاكد النظام اخلاص هذا كيتين لو لايف وكتعودنا راه دالينا اللايفين ما كمزران علي ديغاج فوالا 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 بروبليم بروبليم سي فوالا القباحه القباحه من اسعو 80000 ابوني نا 50000 نا 70000 باش هذاك شمن يردمل هدف 10 لي كومونتير اي والله هي ديال كلي وسندي وكنا فوالا مي نيمبورت كوا مي نيمبورت كوا
نيمبورت كوا تقدم لنا كل جناس حاشان كونيا تقدم لنا كل جناس حاشان كونيا ايوا شو باسكو هو اللي يتعسى وا ثقي ثنادك ثقي تخدمك ثقي هكا عسم مولا نون عسم ثفاميل تنوين اي أيوة والله يحكوا لي نخدم انت انت تمورا للكار أيوة والله خدمنا كل جناس لي مارياج لي طرف المارياج خدمت لناكم الدن لا سيكسواليتي هضرنا لا يا كل لغات داكوغ تيليفيزيون لي راديو لي لي ريزو سوسيو باغتو صح كيش كي تكون لايك مديتي ديال الناس ال ديرونج اي غار بوكوا حتى ماشي دي نوتي دي زوار اوكي فوالا باوي يا ودي صوني قيت عجبه وانت فهمتو وانت عجيبه رو تتابع مارا وكتم مارا اللايفينس وزار مارا اللايفينس وزار مارا الفوقيرس او مي ماشي هاد الشمه مغورس يانا تترقم بالسيف هاد الشمه يانا ترقمها بالسيف ايوه نيفو با ساسن فوالا تخدمي حشكولين وتتابع غار وتابوني غارك غورس تهدر ديار الهضور وتابوني غار الغورس وتتابع غار فوالا كوماند داكشي ما توكا تاع الجدار صاف وترجم دار على الكرون اي أيوة والله كل يوم هذي عاس يماس هذي عاس يستماس هذي ذوي الشغلي سي جم العيبة ترونكيل جم جم خنوي قرن تمتو التقبيلي تفوح خنوي تسفوحن خنوي تسفوحن تمتو التقبيلي تمتو التقبيلي تفوحارا خنوي تسفوحن سلي كومنتار نون سلا ميشونستي نون سكل شنون وتقرم تمتو التقبيلي تفوح وتفوحارا تمتو التقبيلي شوي ديزولي Azula. Donc je profite l'occasion surtout je profite l'occasion anizan dara thirin dinariya wan miaqal nuknis lqbayl quelque chose avec qbaylis lqbaylin la Achou deneda je suis lib nir de bach kan an la wallah nir bach an miaqal li kan nuknis lqbayl on va lancer un appel كل كيشوا ذوي ذيك يصابوني نار غورم نا ذوي ذيك يقلان كونتر تيكتينم نا ذوي ذيك يقلان افيك كل كيشوا غورم نا غاويت نا غاويت وذيك يقلان انفيونسي سور لا سوسيتي كابيلون فات افوس ديك فوس بور افونسي لا كابيلي نوسيي روزكا باسكو تنطر لا كابيلي اكتويلمون على بير دو سون بوكليي يروح حاصل بوكليين داك لاس اون فو ان سوتيان أفوش ديك فوش ماشي دار كذا ماشي دار مثلا رقم ما إلا فريمون كي ديك ماك كتشي ديك ما أن ميا قادس أن كس أين نديري أثمر شوين العالية ونروح غزات أن دي ماريث أي نايرة جديد شوين إلهان أن مسامحس أكن دينا عمر ذو العالية نيش ماذا نكي غلطن أي تسورف ما إلا دكونو يقنو غلطن نسورفا وين يا وفوس ديك فوس انا رحت غزات لو باسي ما ثنتو ني رقمات ني لي ني زان سول ني لايت ني والو انا رحت غزات ندوس انا نقول واذا كي قلان قلا حبوس اني لي يدسن واذا كي قلان قلا حبوس اني لي يدسن اسن فكا افوز انظر ذا شد البطلي كترونا كثورة ادنا ادر نسطر راني خدمنا كذا كذا البطل انا في الدس افي ذاك يقوح وجن انا خدمت لا بالي كنان سيريو جامري بيان ما خدمت لي لايف مي جو سوي لي سي بعضي سيزيك نغ وسنقي كان يدن يدن الفا يدو كان خدمت تيك توك و تمغارا لي لايف وزغير باسكو يابوني غارا لا ماشي دنك ويداك سي دي فو كونت يخدمن بور مو دينيغري pour me détruire, pour m'abattre. Nous avons des émissions de 2 heures. D'accord? Nous avons fait des études. Nous avons fait la hérite. Nous avons fait le mal. Nous avons fait la cabine.
دي هضر دي كلش نكسير اون راديو اوز ايتازوني داكور خدمه غير كل سوجي وسعير دي سوجي دو سوسيتي كو جو تريت انا نهضر نخدم لي ديبا جمله ثاني قرار ديني لاند بولي بدن داش بين اد من امو ادغوات امو اغوش يون ووالو فوسوف لا واي فودا اتم خيبنا تخدم لي بتيت فيديو دو 2 مينوت نا 3 مينوت اندير اد بن سونيا تهضر العجب هينون لا الو كو سي با سا يفلي سي بور سا اي ترجم من مدن سي بور سا اي كرهن ني غاك تيك توك كيتي كي كنقولو دايوغ اقلي سونيا اي بيد اوفيسيال باش اقدر نمدن بلي دواكيد الكونتيو ناد ماك صنضيي وقبل سي عطاتي سواسكاياكي فيسبوك وي ديبي 2009 سي فادري تي 2009 نو ماشي 2009 سي ريسامو كان توالي كنت ريسامو كان اك ديني غاشوغر ريسامو خاطر ريسامو 2021 يا اون كومباني دو دينيغرومون كونتر موا ذوي داك دي بوين الغاشي داكور تالمون مدن سان اون موفيز ايدي اون موفيز ايماج في لي وغان تبعني وكنا دوالين دا شو خدمه لا اونت دو لا كابيلي العار ولا جا شو يتجان الوغ كو لو كانت تبعض لي زيميسيون اون اوسي 2009 سور فيسبوك فيسبوك تاكي تاكل المي 2021 باسكو 2021 جي تو لاشي وغان خدمه كان الكابا لا كنت دوال القبايل فهمت جي في سا باش كنا يفتن لهنا خاطر ولاش دا شو ورخدي نارا دونك دا شو ايدني باش كنا تيسين انت تا ايد سونيا ايد احمد الا قا تولي من لي زيميسيون يخدمها اما د لي بوليتي لي زيميسيون بوليتيك اما د لي انترفيو يخدمها د الغاشي كلش زوينا دينا راه تفهمم بليك ولاش وين يساول نيت جماتا منكني ولاش وين يستملال لا في فاس د لي تي دي د الماك د الجي بي كا ام سونيا ايد احمد ولاش وين يستملال لي كريتيان لي جويف لي مسلمان د لي اتي ام سونيا ايد احمد D'accord. Yagi a quel point Yagi c'est tout ce qui dérange. Alors des choses ikhdmen rohan khdmen eh les vidéos vulgaires. Les vidéos vulgaires c'est des montages on qara. C'est des montages. Am thora aqla gan tqasser. Lou kan adini ghi w nawal ndi am youmaina voilà. Hdra de fi lkhyar, le concombre. D'accord? بليك الخيار يلها يلها تونسيون يلها ديابيت يلها فكير دو كوطانينيك تداوي الخيار إيمي دنيغ يلها يتوزوف داكور توزوف لا سيكسواليتي مدن غير لنا قد من الخيار مني زير داش اخذ من يس الوغ كو لا فونكسيون الخيار داشوت نيغتي دنيكي ندي لا فيديو ينو الخيار داشو يخدم إلا تاك لو سيرفو إل ستيمول لو سيرفو يتقاعد لو سيرفو المخ بمدان باش كني امدان اديلي يقرز دي لا ريلاسيون ينس نتا تمطوطيس مي مدن دا شو خدمن دمن الخيار ني خطر تفاض تا خيار تدق فوسيو ان الناس هاتا ومن بعد مي دني غير الخيار يلها نوثني ودنينا راه يلها ديابيت يلها لا طونسيون يلها وين يلها تيت ديريكت الخيار يلها ايثوزوفت فهم ضيد فهمت دنغلا ولا شي كناك الو جو سوي ليبر الدنس الدنس اللي تحسي صوت فاهم ضيق وي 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 فهمت ذا شو دني نو دني ياكلي بيان في دلي فيرتون الخيار نغ الكونكومبرس اللي زون سوتي جان كان نكيني حمله الخيار يلها يتوزفت فهمت هاكا هم بعد قال ليهم بارطاجي تو تان فو ils ont partagé ça وقال نمدن سونيا الخيار يومين دماغ زروديات نت زروديتين نيغاسن فوالا فوالا على فا فكير دو لو ماسك وميلها هضره زروديه وقال كل 5 دقائق يدك شمانات لا زروديه نقولاش يا امام ديال الجزائر يناد لا كريم حرام لا حرام تام الطوط اتمشح كورني لا كريم نكيني كوم تام الطوط وقبل غارة غير جزايديني دا شارع خدمة سيختو بولحيا
بوتامر روح غوغا داكورني لا كريم زدات سن زدات تول موند ني غا ونداته هاك مش حاغ دو غوش ا دغوات سوف لا داك سير سوا دا دا ساون سان غوغارد بيرسون وين دورو يما سد يا سيتي ديكس داكو نكسيتي بور باسي الميساج استيني غي تلاوين وتسارا تشومر بوزان فرونسي هاك نسلحونا ونخدم الدنيتي وين لي مدن ان نون با ايكوتي يو كاشو دنير هو لان كان سونيا تمتح لا كريم سماني يا كورنيت دكوس نيغ لين تفلي لا اونت دو لا كابيلي فوالا هذا لا لا روسيت سي البنان لا كوبينات دونتيفريز نكد لي زونديتور نو يدي تبع عند لي فولورز نو تنين ني غاس نم كاس نسمي باسكو لورغان جينيتال بورديس وبغي غارا كي دينير داكور اوكي ني غاس نم كاس نسمي اكتب الدوسينا كاميون ني غاس كاميون فينالمون غلطة دبايكي اشوغار خاطر نتميد ني غا كاميون نو تني فاهمين دا موتور ils ont mal pris douanier et dire raf البنان لك الدون روح نك عرضن روح نك قدمن وغندر غوري سي لي ريزولتا ني غاس نويس عام لا موتو تير دي كاميون سي لا لقيت يا غلطه باسكو جي با اكسبيكي سيونتيفيكمون الوغ ديني روح ندي لا دير دي ديني شدانيت غير للمدن بلي كمارت من البنانة تاعون لا بويسونس سي با لا بويسونس تي تمسلايا نكيني تمسلايا ضغف لا تاي خاطر اطاس لاوي تاع نكون كركاز من تن اطاس كركاز هاي دي قرطم صوتي وتدادو بكان تم صوتي تروح عبدين تم صوتي وتبراي تبراي يميس لني غا شغار نان دا مشطوح ناس كيس دا مشطوح يلا دوا يجا ضربي دوا ايوا كنا دي مغور داكور سي با ان كريم هتروح مع الطبيب هذا ونديك الدواء ياك هتروح مع جوجل هذا ونديك هتروح مع الكتابين هذا ونديك سي با كيك شوز كو جي انفونتي نتيني مي نو تنيكم المخ مسد ولا ضميك الله غالب لا هونت دو لا كابيل لو كان دو لا هونت لا كابيل ديما ولاني وي دي مزوره درناه هذيك سنسي لي فيري فامينا درناه درنا دين فوالا داكور جيزر داك اوكي سونيا كي تو راه فهمك كي ميد سكو تو ان تران دو دير ديني دونك يا ان كي بور موا بارابور لا ميديسين بارابور وين دي نيتو اوكي اوني كومبريونسيف سور سو سوجي مي افون دو تاميني ان سوجي كاميني دونك نظن كني بلاصو بلي لا سوسيتي كابيل وخصو محاره باش تنهضر في لي سوجي اميني ديجا بور كاسي سو طابو بارابور ا لا فيمينيتي نغ غل ماسكولين دونك الا كان نروح نروح ايطاب بار ايطاب الا كان نكس العقليه اللي قدرنا نفيرمي باش نشم ليفيرتور ديسبري مي دون لو كادر دو ريسبي كان نكيني لي سوجي ياكي هضره فلاسن قوس في لي دي لا شين 2 لي زاني 90 سواني كانال بلس نكغيلا سي 1990 ار 2023 لي زيسبريلين مدني فولوي ولا بيريماني وبلي دار سكرين توغال نو ماشي كيف كيف شمني سكيم توغن تسيلي كندا دون لي بي بلو ديفلوبي دونك ما تلحقت غير دينا توتي نو مون كاليتي اللي في دينا في الليل سمحيي ماشي كيف كيف سمحيي ودي غراتي في كندا ارجو سمحيي نكاسن فيه هضره في لي سوجي ياكي الا مي هضره في لي سوجي ياكي اللي غزرا في لا بوينت بيسكاد خدمه كراديو تيسنات ديال الجزائر بوندون لو تيروريزم ولا شو لا يوني في القيف ولا شو لا يوني كسيا قروي ولا شويني يزلان حسين اي تحمد دي تي اون في فيفا اي تي اون في ارغازي وي تي اون في اثني احمر بويتو رموتن دي الجزائر اللي ولا شي دي ماريكان اي غار يمي اللي غدي الجزائر هضر داكني يهوى ولا شو لا ديوني حبسيه يمي بضار ماريكان اسقارنا تان دي ماريكان اغد هضرين كوني نو Ça n'a rien à voir avec la location in Nerland droit en dailler. De les mentalités qu'on a l'air de faire. Mais d'un temps, on a l'air de faire. Nous, on a l'air de faire. D'accord? Allô? Wagi Dikan, pourquoi vous mettez dedans? Ah, tiner, je l'ai mis dedans parce que je vais mettre des carrières.
وانا ديوغ على يتحمد داك ميكو اشو مرو يزل رامي قلان في اللي غزاتس Non, il ne faut, faut pas partir loin, on s'en fout. Les commentaires, s'il vous plaît, les 216, dites soit enfin, on est chouïa, on est toyerana. Chouïa, mais là, la personne, nous allons s'en dépasser, n'a rien dit chaud, n'a rien chaud. On va essayer de la comprendre. N'a pas un message, comment on va trouver un terrain d'entendre, n'a pas un message. Tout le monde est pour la première fois douleur rose. ني كي غاز دينا كونكوان كلي ان سلاسوتي كابيل لنس الحوايج وقت اون فا با لي دي باسي كوميم ان اوتر تراديسيون لي تراديسيون ديال لينا نكونيش هذا هضره في الكونيس لو سودري هذا هضره نكونيش يا سونيا تو لا دينا سونيا شو جيت لو دير شو جيت لو دير تو لا ميدني نكام دينيا ني كي غلا سوسيتي نغ نغ كي تدرت لنا غندي ذكر غني كي تدرت لنا نسعى دي طابو فهمو نسعى دي طابو باش يا ازوف لك يا سامي يا مال عسامي ذا شو باش تكاسيت لو طابوني ماشي دون جور ا لوتر ماشي با 2023 كان دونك اون فا باري سور سور لي شوز يقلن لنس دي العيف نغانس نكس ان سنن ماشي لا كيسيو دي العيف اوتون كيو غاد ريسبيو دونك الا خاص نصلوح شويه شويه الا قما نتخدم بار اكزومبل لا شين راديو نا غان لايف نا ذا شو جيسي كومون اتيري لي بيرسون سون لي فيكسي شما هاد الهضره في لو سوجي غي مثلا تري انتريسون دو لا سوسيتي كابي مي سون لو سون لو توشينا سي سكو جو في اي لاق باش كنا تفهم هاد لو سوجي يدي اتروح غير في نادي دي يوتيوب نار دي فيسبوك ماشي تيك توك باسكو دي تيك توك روح عند دمان روح عند دمان دي زيميسيون 2 اور شاكون لا فير جي سبنتين اي جزمنتين يواجي لك دا قرار نكيني هودني يدي تيك توك سي بور سي ديك شما غير تيك توك اسا خاطر مدن يلزون بري مي زيميسيون اي مي بروبو بور لي فير سورتير دو لور كونتكست بور فير دو لا مانيبولاسيون ميدياتيك بور مي ديتروير سي سا لو بوت اتاه ويلي 5000 لي كومونتير يو كانت نعلن الوالدين فهم ضيد سا سوفي با بيان سور Parce que c'est les vidéos ni ouellent vulgaires de TikTok. Alors que machine qui crée maintenant les vidéos ni. Normalement, dans leur YouTube, la vidéo est silence gmit d'almit pour. Telling de les psychologues second de Ryanson. Telling de les médecins second de Ryanson. Telling de les avocats de second de Ryanson. Je n'ai que mal de voir un sujet crée de marque sous tous les angles. Je le traite scientifiquement, d'accord? Mais les commentaires qui passaient. Non, je vais te dire une chose. Non. Attends, s'il vous plaît, Sonia. Qui tu as à lire? Tu as par exemple, la réaction, les gens qui ont les commentaires. Tu as lire qui a oublié de passer des limites. Ils ont suivi les principes différents. Ah, c'est tu as lire ça? T'as lire ça? Tu as lire les principes différents. ويخ مس اوزور يسا ان ابوني 24 تولي با مال دي جون سي دي فو كونت سي نون سارس لان ودي كي دي تاك تيكتي انسان بار اكزومبل ام سامي اي فوالا سامي اي شمار غروس اي ساعه 1384 2975 جو سوي كوم جو سوي ني توا ني Tu m'acceptes, oui, sinon tant pis. Voilà. Donc, la bion de Glech déjà à Zizou. La bion de Glech, j'assume. Je parle du matin au soir, j'assume. Smhia Sonia, s'il vous plaît. Oui, tu restes ta mère, tu as un ami ou un ami. Celui-là, Zizou, ami. Assami, par exemple, ou alors, tu as les commentaires qu'à chaque fois, tu as dit le khiyar. Achouya, mais il est vraiment, je te défie. Qui sont mieux de cinéma, c'est pour la première fois de leur live en anglais. Je te défie Azizou, tu es abonné à moi. Elle dit tout à qui les taquiller, on va faire un débat constructif. Nikir et Dichir, de son lien, à Flachiara et soi-disant. Est-ce que toi là c'est un dépassement Nakhati. Mais là c'est un dépassement. Rouhud, à quoi il y a qui de la soi le new. Rouhud, le dit de la new. Je vais à la main, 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 je te défie. Voilà. Zizou Aïné, Sami, je te défie, je vais à un commentaire, je vais à l'invitation, je vais à un débat,
اخويا نكس تاكويت الشحاني غاين كلا ناكو ذا هي لي زانسولتي ولا يغار نتي ديما ياك حتى ديما ديما سبحان الله ديما اخويا ما لا الزريط ما نزرا شوني غايني الا ديباسي دي لي ميسوا ديزون بارابور ا سي سوجي بارابور ا لا فاسون دو بارلي بارابور بارابور نسلي ديبان اذا شايني اهات شو غالالا اهات نكس لي طابو اهات لانتيرانس نكس العيوان نكس دراني عيني لاقم باش نروح تغزات سا سوفي با شتاكيني ترى ما لا عيني شضو روح تفهمي ديني كوزمير غارا يسلو فيا كي امون فرا وزمير تاع يسلو فامي يا اخي ماشي العريض الناتورا ود نهضر راه عيني عيني توا انت مسكت لا نهضر نورمال اي بوكوا جو سوي ليب باسكو دي الجامع صغناسن بلي كالخيار د الحرام زروديه د الحرام البنان د الحرام ياكلي فخوي لي ليغوميكس عن الفا لا فورم لورغان جينيتال بورغاز د العيب د الحرام ولا قاد نهضر في الاسد ويب ويب شم قل كوتي ميدسين ويب شم قل كوتي ميدسين ويني غران لا ميدسين دونك يلفا لو تروفي هذا تياف نورمال سي كيلك شوز كوتيديان سي كوتيديان وي ثورا ما وذاك لا بريبريك لان سيلي باتر وعلي النار ما لكش من قل كوبر تروحون ما لكش من قل كوبر لتو تروحون غل ميدسين تاكس دي كونساي وذاك يثاس ما ذلك سيلي باتر وعلي الناس ما لكش من قل كوبر لازو جنيتو ادفني من سن كون كون ايزون بزوان دو سي شوز لا Mais ça reste quand même dans le cadre de respect. Ça reste dans le cadre de respect. C'est parmi les besoins quotidiens d'un couple. Voyez, on est glan chez toi et glan médecin. Il faut faire la même chose. Sinon, on ne réalise rien. Il n'y a pas de problème avec des familles. Mais dans le cadre de respect, quand même, si des divulgations dans l'art, dans le TikTok. أقلق نتوالي نوطا شويح ثاني ذا جراف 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 لن ذن لعب ذو حواجنا أو ندفك أو ندفك غير تنوى فيا المار دي دي دونا كي تعدي تعدي قشرة دونك يا بيرسون يا بيرسون كي لا دي هضر نفلاس وبورتون تسمطوس يقضشين في تقبايليت تخدم في تقبايليت تعاون إمغذن تقبايليت تعاون إموطان تقبايليت تكثغ في تقبايليت كل شيء يا بيرسون دي هضر نفلاس ايوا شو اشو غار لي 225 بيرسونيل دي سوالي ولا بود افوز الكفوس اني نقلا البطل اثن شغلي ثاني نقلا حقاش نفكي فوسه ديالي شويه شويه غاد نقع لي مالنا شطوح شطوح ندوس غزاز سورا ما الا نكي غاك كثر شي غيد كثر ولا يغر نكي نذي ماشي شي نذي ما نكي شمي دولت ما نكي ذي ما ولا يغر سيل فو بلي جوست يا وان ميا عقلت بزاف نتدون سي الحوايج جاي بوركوا الباس اكزاكتومون اون فا انظر واش هو قسما سمحتي لك اسمع اسمع تن ميرت تن يروح بون كيني تن غريد ل 11 جي ان رونديفو تزرم بلي كمي لي دي فرنسا كلاس تملي لي لا كود مدن داكي وني غا ون كيبوني فغانا دي ملي لي دي سلفرح دم قران نقلي داكي على ماد لو 15 جانفي سينكين اذو غالا غنسيد كير تن ميرت نون يوك اميدا تبع عام تن ميرت ميت دم يدنا الما سونيا سيل فو بلي الثاني بغات ديالي امازيغ احروري غير غرات ديالي غيون اخاطر سي غان رونديفو اي تراجو تمطوط كلاكار دو نيو اوكي الا قاد روحا كش ما غاد تفتح الريتوال فينالمون فيغ دي ماني سواء بالغاشي ريغ الريتوال كوتي تيك النظام شي دارفل مي بيسكي باق غاسي تيك توك كي غنمشي كلحتو كل ساعة وندخل مع لي لاقاتني بالسالير هاد مسلايمة ديني ميني وني هواي اكزاكتومون خدم دي ديبا سالاي دا كاين او موان كاين ديني ميني تريز انتيريسون ديك السنوكيت دي العناية روح تروح دار يوتيوب كتبت سونيا ايت كونكم كيسي سمانا كنيا كتب ياك روح على لاشين غاديو نيميديا دي يوتيوب ادا فوق ياك لي فيديو Que ce soit l'éjaculation précoce, que ce soit la masturbation, le danger de la masturbation des choses, les femmes frigides et la sodomie, Painik Varon, puis Mettina, d'accord? Hein, femme, t'as dit du rouenak jaune, n'a pas connu du rouenak chiche, oui, qui est le grand de la cabine, il y a un chéri de d'accord? Mais merde, n'a pas dit, Sonia, de l'aide.
صونيا أورس حشمارة صونيا كاسكاك كان ميرت نوان كان ميرتي كيما ميرتي بوكو بور لانتيرفونسيون اوكي روح دي لمن علي روح دي لهنا روح دي سلام اخويا ميني كابيلي دار لي شكون سي كون ترافاي روح سي جوجل ام بيسلي ماشي دي حشكول روح ثاني غا ندير دعاود مثلا لي تسودا ومن بعد هذا وندير غا والو تورا مكي حبس الفيديو ياكي وزري غا راه ونيني ختان ميرت ياك يكون ويدي تبعان ثاني ميرت ياك يكون ويدي دان تصبحي تاكي ويداك يرق من ثاني ميرت نون سفارك ربي ما نونا تحفظ من كارا تهضر مي مدن جو نو سوي با سبيسياليست اون لا ماتيير يا داي تحفظ ضايا مازي غا حرور لو كان شوي با سبيسياليست ويتاكنا راه ديبلوم دي ماريكان عليه تن ميرتي اوكي وداك ايدي دنا يدي جو نو سي با كومون اريتي لو لايف يا ثورا نكشم العوم كنت يقرا ام حيت يقرا ثورا يا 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 كومون جو في فير كومون جو في فير بور اريتي لو لايف عليه ثورا ماشي تا واغيت خدمة هاد اللايف حصلا باقي لك كاكيل علي باي باي تحضرتي من نوال اند ناو برافو وفي غاز دم كات حبسة عليه تملي لي تيد والناس كان ان شاء الله إلى